السلام عليكم. إليكم التمرين الرابع حول les applications linéaires, التطبيقات الخطية et les matrices والمصفوفات. Soit l'application F définit de l'ensemble R de X vers l'ensemble R de X vers lui-même, qui, à chaque polynôme P, associe P', c'est-à-dire le polynôme dérivé de P, moins le polynôme P. غادي نذكر بأن R de X راهو مجموعة الحدوديات لي بولينوم دو دوغري انفيريور و إيكال أ 2، يعني الدرجة ديالها أصغر من أو يساوي 2. لاحظوا أن لا ديمونسيون ديال هاد ليسباس فيكتوريال راه ستان ليسباس فيكتوريال، لا ديمونسيون ديالو هي 3، ديمونسيون 3، و لا باز كانونيك ديالو راه هي 1 x x كاري. هادشي راني شفتو وذكرت به في التمارين السابقة. مونتري كو f est linéaire. Deuxièmement, calculer la matrice de f. Troisièmement, déterminer le cœur de f, c'est-à-dire le noyau ou image de f. قبل ما نبدا في الحل غنعاود نذكر مزيان، هنايا لا ديمونسيون قلنا هي 3 وهنا 3. هاد لي ليسباس فيكتوريال ار دو اكس وهذا اللي هو نفسه ار دو اكس عندهم لا ميم ديمونسيون. هذا مهم جدا، هذا سي تري امبورطون. ديمونسيون هنا 3، ديمونسيون هنا 3، ما كيهمش نفس ليسباس فيكتوريال، المهم تكون لا ميم ديمونسيون، كيف ما غادي نشوفو في واحد تيوغيم او واحد النتيجة استنتجت من خلال هذاك لو تيوغيم اللي كيتسمى تيوغيم دي نويو ايماج. اذا كوم بريغوكي بالنسبة لهذا التمرين هذا، عندنا هاد لا كونسيكونس، هادي ستين كونسيكونس استنتجت من هذاك التيوغيم ديال لو نويو ايماج، تيوغيم نويو ايماج. هاد لا بروبريتي اش كتقول؟ كتقول لك الا كان عندنا دوز اسباس فيكتوريال او اي اف وعندنا واحد لابليكاسيون لينيير اف، غنكتب هنا اف، جي اوبلي ديكريغ اف هنا اف، ابليكاسيون لينيير دو لاسباس فيكتوريال او، هذا هو لاسباس فيكتوريال دو ديبار يعني ديال الانطلاق، وهذا لاسباس فيكتوريال ديال الوصول. F تكون application linéaire. هادو E et F sont deux espaces vectoriels de même dimension. راني نقول de même dimension. بحال هنا. هاد التمرين ديالنا هنا ها E ها F. عندنا la même dimension 3 هنا و 3 هنا. De même dimension fini. 3 راه c'est un nombre fini. C'est un nombre fini. Alors, la conséquence dit f est bijective équivaut f injective. Ou qu'on a un f injective, il y a un cœur là, le noyau là est réduit au vecteur nul. Le vecteur nul. Nisbalina les polynômes, donc le polynôme nul équivaut aussi à f surjectif. Et f surjectif veut dire que l'image de f est égale à l'ensemble d'arrivées tout entier. Je m'en vais au sol, tout là. Je m'en vais au sol, et nous avons r de x. Nous avons dit que le théorème est là, ou la conséquence est là. Équivalence est là, ou équivalence. Je m'en vais que l'IMC f bijective, alors f injective, alors f surjectif. On a un d'or, ou déjà f surjectif implique r. F surjectif implique F injectif implique F bijectif. Le mohim est qu'il y a équivalence binet les points hadou, ou bien les assertions. Hadi ou hadi ou hadi. Had shira had nahnef tmarin dien. F c'est une application linéaire. Gan moun gan biyinouha hayef soual awel. Gan biyinouha.
و E راه وادا و F وادا و لا ديمونسيون ديالهم عندهم لا ميم ديمونسيون 3 و 3 عدد فيني اون ديمونسيون فيني. اذا يمكن لينا نطبقوا هذا الشيء كما ستشاهدون في ماذا. اذا هنايا مونطري كو اف اي لينيير كالكولي لا ماتريس اوجد المصفوفه ديال اف حدد لو نويو يعني كيفاش نقولو بالعربيه النواه كير دو اف اي صوره اف ليماج دو لابليكاسيون لينيير اف. غندوز دابا لي سوليسيون غنبين ان اف اي لينيير. اذا باش نبين ان اف اي لينيير خاصني ناخذ دو زيليمون quelconque de l'ensemble de départ اللي عندنا حنا اللي هو r de x جوج العناصر اللي هما لي بولينوم وناخذ دو غيال دو سكالير الفا اي بيتا. راح تلاحظوا هنا اني دمجت هذوك الخاصيات اللي كنت كنبرهن بهم الاولى والثانيه دمجتهم في خاصيه واحده. اذا غادي نكتب f ل الفا بي زائد بيتا كيو. الفا وبيتا سون دي نومبر غيال و بي وكيو سون دو بولينوم كيلكونك ديال هاد من هاد ليسباس فيكتور. اذا ليماج ديال هاد البولينوم هذا هي كتساوي البولينوم بريم ناقص البولينوم نفسه. ها هي ليماج ديال واحد البولينوم بي كيلكونك هي البولينوم ديريفي ناقص البولينوم نفسه. اذا غتعطينا الفا بي بلس بيتا كي بريم موان بين قوسين الفا بي بلس بيتا كي. اذا لا ديريفي دي سوم هادي راه معروفه هادي اشتقاق ديال المجموع دالتين. هنا الدالة هي البولينوم وهذا البولينوم هنا كتعطينا مجموع الاشتقاقين كتعطينا الفا بي بريم زائد بيتا كي بريم ناقص هادو غادي نزول الاقواس غنصبح عندي ناقص الفا بي ناقص بيتا كي. الفا ستين كونستانت ستين سكالير. اذا الفا ما كيداش ليه الاشتقاق اذا غير بي هو اللي كيدار ليه الاشتقاق وكيضرب في الفا. اذا الفا بي بريم بلس بيتا كي بريم هادو خاصيات ديال الاشتقاق موان الفا بي موان بيتا كي. اذا غنجيب هاد الفا بي بريم غنجيب حداها ناقص الفا بي الجمع تبادلي وتجميعي يعني غادي نعمل من بعد بالفا وغناخد بيتا كي بريم ونجيب حداها ناقص بيتا كي الجمع تبادلي غنعمل بالفا هنايا هاد الجوج هادو غنعمل بالفا غتعطيني الفا عامل على بي بريم ناقص بي زائد ونعمل هنايا ببيتا غتعطيني بيتا عامل على كي بريم ناقص كي. وهاد بي بريم ناقص بي راه هي اف دو بي. ها هي بي بريم ناقص بي هي الصورة ديال بي بي اف. اذا تساوي اف لي بي ليماج دو بي par f est égal à alpha fois f de p plus beta fois f de q. Iden barhant ala anna f est linéaire. Iden pour tout pq de polynôme et pour tout alpha beta de réel, f de alpha p plus beta q est égal à alpha f de p plus beta f de q. Ou hal shira kibin anna f est une application linéaire. Iden barhant ala anna f est linéaire. Hana f est linéaire. ثم نشوفوا لا ماتريس دو اف. كنعرفوا ان لا ماتريس بار ديفينيسيون لا ماتريس دين ابليكاسيون لينيير وهما كنشد لي فيكتور دو لا باز وكنحسب ليهم ليماج ديالهم بارابور ا لا ميم باز. الا كان عندنا ليسباس فيكتوريال دو ديبار بحالو بحال ليسباس فيكتوريال داريفي وكنكتبهم فيرتيكالمون. اذا هاد الخطيطات الحمرين هادو راه كنعني بهم غادي تحسب هاد الفيكتور هذا وتوضعو فيرتيكال هذا كذلك هذا كذلك. اذا ها لي زيليمون دو لا باز ديالنا ار دو اكس لا باز ديالو كانونيك راه هي 1 فورمي بار لو بولينوم 1 لو بولينوم اكس اي لو بولينوم اكس او كار. اذا غادي نبدا اف ديال البولينوم 1 هي البولينوم بريم ناقص البولينوم نفسه بي f de p دي مرجع على ديفينيسيون ديال f. f de p تيقال p بريم ناقص p. اذا p عندي انا هو واحد اذا غادي نرجع هي f de p تيقال p بريم موان p. لا ديريفي ديال اون كونستانت
هي صفر ناقص واحد، إذا صفر ناقص واحد غتعطينا ناقص واحد. لاحظوا معايا مزيان دابا، ها لي زيليمون دو لا باز، لي فيكتور دو لا باز هو ان اكس اكس كاري، هاد موان زان خصو يتكتب هكذا، موان زان فوا ان اكس مكيناش هي زيرو فوا اكس، و اكس كاري مكيناش هي زيرو فوا اكس كاري. إذا هادو لي بالحمر راهوما ها لا باز، هاهي ان اكس اكس كاري، دونك هادو هما لي كوردوني ديال f de 1. إذن f de 1 égale moins 1, 0, 1. ونكتبهم d'une façon verticale. هكذا طريقة عمودية باش نوضحهم في الماتريس. Deuxième élément de la base canonique هو le polynôme x. Donc f de x est égal p' moins p. x' راه هي 1، la dérivée ديال x هي 1، moins x. إذن 1 moins x، هاد 1 moins x ثاني غنكتبها بدلالة les vecteurs de la base. Les vecteurs de la base sont 1, x, x carré. 1, il y a 1 fois 1. Moins x, là, il y a plus, moins 1 fois x. Ou moins x carré, non. Il y a x, ça fait x au carré. Il y a les coordonnées 1, moins 1, 0. On le trouve d'une façon verticale. 1, moins 1, 0. En dose, le dernier vecteur de la base, les ou x carré, les ou le polynôme x carré, il y a un f d'il x carré, il y a x carré prime, naris x carré. X carré prime, il y a 2x moins x carré. Il y a 2x moins x carré, 1 makinch, n'a makinch y'a de dena, ça fait fi wahed, zaid it nan fi x, zaid naris wahed fi x carré. Ha les éléments de la base, 1, les vecteurs de la base, 1, x, x carré. Donc, les coordonnées de f, f de x carré, on va cipher et n'en a cipher et n'en a pas. Et dans ça, on va la matrice. Premier vecteur de la base, ou 1, donc, à l'image de l'eau. Deuxième, li ou x, à l'image de l'eau. Troisième, li ou x carré, à l'image de l'eau. Et dans la matrice de f. Troisième, on nous a le cœur, le noyau. Par définition, le cœur de toute application linéaire ou l'ensemble des vecteurs qui appartient à l'ensemble de départ, il y a une mémoire ou l'intellect, R de x, l'image liée avec le vecteur p, f de p égale le vecteur nul, ou le vecteur nul, venis vers les polynômes de R de x, le polynôme nul, un carmage divers, de theta. Idem, soit P égale AX au carré plus BX plus C, élément de R de X. Alors, il y a un R de X qui est l'ensemble de polynômes de degré inférieur ou égal à 2. Degré, il y en a au plus égal à 2. Élément de R de X, alors P appartient au cœur de F, il y a le cœur de F. Équivaut l'image de P par F égale le vecteur nul, les rois, le polynôme nul. Ou F de P par définition de F, il y a P' moins P égale polynôme nul. P', P égale AX carré plus BX plus C, la dérivée de l'eau, il y a 2AX plus B moins P, les rois AX carré plus BX plus C égale polynôme nul. نزول الأقواس ونبسط ونرتب إلى آخره. موان أكس كاري هي 2AX موان BX هي 2A موان B لي تو فاكتور دو X بلس B موان C إيكال بولينوم نول. بور كو دو بولينوم سوا إيكو خاص يكونو لي زي لي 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 كويفيسيون دي بويسونس دي ميم بويسونس سون إيكو. هنايا لي بويسيون سون كلهم زيرو، كلهم إيكو زيرو. Donc, moins a x égale 0, 2a moins b x égale 0, b moins c x égale 0. Ceci équivaut à moins a égale à 0, 2a moins b égale à 0, b moins c égale à 0. Moins a égale à 0 équivaut à a égale à 0. Nous avons a égale moins b égale à 0, c'est-à-dire b égale à 0. Ou b égale à 0, nous moins c égale à 0, c'est-à-dire c égale à 0. Donc, p appartenant à cœur de f, si et seulement si les coefficients du holo coulomb nul, a nul, b nul, c nul.
إذا شنو هاد لو كويفيسيون؟ شنو هاد البولينوم لي تو لي كويفيسيون ديالو سون نول؟ هو لو بولينوم نول فعلا. إذا كير دو اف ايغال لو بولينوم نول. لو بولينوم نول راه هو لو فيكتور نول يعني اون جينيرال. إذا إلا كان الكير دو اف كيساوي لو فيكتور نول، إذا اف انجيكتيف، هادي راه خاصية معروفة. و بويسكو اف انجيكتيف alors d'après le prérequis ADA, awa f aya injective équivaut f surjective. Alors les dimensions là sont finies, 3 la dimension aya ديال r de x هي 3. إذن يمكن لي نقول ان f est surjective, équivaut f est surjective, et puisque f est surjective, donc l'image de f égale l'ensemble d'arrivées. L'ensemble d'arrivées, je ne vois pas r de x, voir prérequis ci-dessus. Iden, هكذا أكون قد أنهيت هذا التمرين. إذن إذا أعجبك التمرين لا تبخل أن تشارك في القناة وتفعل الجرس أو جرس التنبيه لكي يصلك دائما الجديد والمفيد. إذن إلى اللقاء في فرصة أخرى بحول الله.